منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري ٻه ٽڪرا چنڊ ٿي پيو صفا وچ تان ڇڄي پيو لڳا اسلامي نعرا شڪي ٿيا ڪفر وارا ڪتابن کول لکيو کول لکيو کول لکيو آ منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري ٻه ٽڪرا چنڊ ٿي پيو صفا وچ تان ڇڄي پيو لڳا اسلامي نعرا شڪي ٿيا ڪفر وارا ڪتابن کول لکيو کول لکيو کول لکيو آ منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا آيو هڪ ڏينهن ابو جهل ڪافر ٿيو مدني آڏو پاڻ حاضر لڪائي مٺ ۾ هو ڪا چيز آيو چيائين مصطفيٰ کي جي سچا هو ته پنهنجي مٺ ۾ مون ڇاهي لڪايو مٺي محبوب هن کي هي ٻڌايو ته جا شيء مٺ ۾ تو بند ڪئي آ رڳو تنهنجي ئي هٿ ۾ بند پئي آ کڻان جي نا ان جو مان ته ڇاهي اها شيء پاڻ ڳالهائڻ ٿي چاهي چيو ابو جهل اهو ناهي ممڪن سڄڻ فرمايو هائو آهي ممڪن تڏهن بند مٺ مان آواز آيو اسان پٿر آهيون رب آ بڻايو اسان پٿر ٿا اهڙي شاهدي ڏيون محمد آ سچو کولي ٿا چئون پيغمبر آ سچو عربي محمد پڙهيون اشهد مٿي مدني محمد مٺي محبوب تي پٿرن به کولي ڪلمو پڙهيو آ منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري ٻه ٽڪرا چنڊ ٿي پيو صفا وچ تان ڇڄي پيو لڳا اسلامي نعرا شڪي ٿيا ڪفر وارا ڪتابن کول لکيو کول لکيو کول لکيو آ منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا ڏنو هڪ ڏينهن خطبو پئي پيغمبر ته سڏڪن جو ٻڌو آواز رهبر ٻڌي سڏڪا ڏنو جو ڌيان آقا ٻڌئون ڀڪ ۾ کجيء جي ٿڙ جا سڏڪا لهي منبر تان پو محبوب آيو ۽ سيني سان سڄڻ ٿڙ کي لڳايو پڇئون ٿڙ کان تون ڇا جي لئه روئين ٿو تون ڪهڙي درد کان دانهون ڪرين ٿو چيو ٿڙ روئيندي محبوب سائين ڏنو خطبو اوهان مون تي سدائين مون کي ڏئي ٽيڪ خطبو ڇو نه ٿا ڏيو اوهان آ پاڻ کان مون کي پري ڪيو نه ٿيو محبوب سائين دور مون کان پڙهو خطبو اوهان ڏئي ٽيڪ مون سان سڪل ٿڙ پيو روئي جيئن ٻار روئي تڏهن پرچايو سردار ٿڙ کي چيو آقا ته توکي ملندي جنت تڏهن ٿڙ چپ ٿيو سمجهي غنيمت سڄڻ جي عشق ۾ يارو سڪل ٿڙ ڀي روئي پيو آ منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري ٻه ٽڪرا چنڊ ٿي پيو صفا وچ تان ڇڄي پيو لڳا اسلامي نعرا شڪي ٿيا ڪفر وارا ڪتابن کول لکيو کول لکيو کول لکيو آ منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان منهنجي محبوب جا عجب عربيء جي لب ۾ ڀي اثر آ اها هر فهم واري کي خبر آ ڏنگيو صديق کي جو نانگ ڪاري ڏنگڻ سان نانگ ويٺو زهر هاري اثر انداز بيحد زهر ٿي پيو لعاب پاڪ آقا جو پڄي پيو شفايابي لڌي صديق اڪبر طبع ناساز ٿي پئي جلد بهتر اکيون حيدر جون هڪڙيء جنگ اندر اٿي پيون ۽ هئي ڀي جنگ خيبر اٿيل اکڙين کي احمد لب لڳائي پو ڏيکاريو اثر لب انتهائي. چيس آقا هلي وڙهه جنگ خيبر، وڙهي ٿيو فاتح خيبر پوء حيدر. وري ڪنهن بر ۾ جي پاڻي کٽڻ تي، مهربان ٿيو خدا عربي سڄڻ تي. وري ڪنهن بر ۾ جي پاڻي کٽڻ تي، مهربان ٿيو خدا عربي سڄڻ تي. نبيء جي آڱرين مان پاڻي نڪتو، اتان پاڻي اڃارن خوب پيتو. سڄي سنسار جي سچن مٺي عربيء کي مڃيو آ. منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا. سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ ٿي پيو، صفا وچ تان ڇڄي پيو. لڳا اسلامي نعرا، شڪي ٿيا ڪفر وارا. ڪتابن کولي لکيو، کولي لکيو، کولي لکيو آ. منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا. گهڻا ئي معجزا آهن سڄڻ جا، سمورا ساهه ۾ سانڍي رکڻ جا. ڏني آ دانهن ڏاچيء ڀي نبيء کي، اچي ويو کير آ ٻڪريء ڦنڊيء کي. ڪتابن ۾ لکيل هيئن ڀي ته آهي، ته ڳالهايو نبيء سان ڳوهه آهي. نبيء جي معجزن کي جو مڃيندو، يقينن خلد ۾ سو ماڻهو ويندو. حفيظ الري جو هي ايمان آهي، محمد پاڪ جو مٽ ڪو به ناهي. محمد شافع محشر به آهي، محمد آخري رهبر به آهي، محمد دوست ۽ دلبر به آهي، محمد پاڪ ۽ اطهر به آهي. مٿانهون پاڻ ۽ ان جي شريعت، شريعت ۾ سمايل هر نصيحت، نصيحت تي هلڻ ۾ آ ڀلائي، ڀلائيء کان ڦرڻ آ بيوفائي. محمد مصطفيٰ جهڙو نه ٿيندو ۽ نه ڪو ٿيو آ. منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا. سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ.